اگر بلوچ ءَ را یکجا کتا، او ما و شما کہ بلوچ ءِ ہر میتگ ءَ اتکگاں، ادا یک جاگہ بوتگاں، بلوچی پجار ءَ یکجا کتا۔ 200 سال ءَ کالونیل فورسزاں بلوچ ءِ پجار ختم کنگ ءِ کوشش کتا، بلوچ ءِ زبان ختم کنگ ءِ کوشش کتا، بلوچ ءِ زبان مذہب ءِ سرا تقسیم کنگ ءِ کوشش کتا۔ او ما و شما مرچی اگر باز مئے اختلاف استا، زبان ءِ سرا استا، علاقہ ءِ سرا استا، بلے یک چیزے استے کہ ما و شما آئی ءِ سرا ہچ اختلاف نہ دارا کہ ما و شما درا بلوچ آں۔ مرچی سندھ ءَ نشتگیں بلوچ بھی اگر سندھی گپ کنت، آئی ءِ معاشی نظام اگر سندھ ءَ گوما بستگیں نی، بلے آ فخر ءِ سرا گوشی کہ من بلوچے آں۔ اگر ڈی جی خان ءَ نشتگیں بلوچ آ کہ پنجاب ءَ گوما ہوار کنگ بوتا، آ بھی گوشی کہ من بلوچے آں۔ یا ایران و افغانستان ءِ تہا نشتگیں بلوچ آ بھی گوشی کہ من بلوچے آں۔ گڑا بزاں کہ اے مئے پجار ایں کہ مارا یک جاگہ کتگیں۔ نوں انسان ءِ اگر تاریخ ءَ ما چار، ما گیش گپ نہ کناں، ہمے گپے کہ انسان وھد وھد ءِ توکا اگر اتکا، آ سوشلزم نظام بوتا یا قبائلی نظام بوتا، آئی ءِ مدام ہمے جنگ بوتا یا ہمے چی بوتا، فلسفہ بوتا کہ انسانانی تہا برابری ءِ نظام بیتے اور ہما پولیٹیکل سیٹ اپ کہ آئی ءِ توکا انسان ءِ حق دیگ نہ بنتے، آئی ءِ خلاف مدام انساناں یا ہما کہ قوم بوتگاں، آیاں ریزسٹنس ءِ راہ زرتا۔ نوں منی گپ ہمیش ایں کہ اگر ما و شما اے گپ ءِ سرا ایمان استے کہ ما و شما بلوچ آں و نشتگیں ڈگار مئیگیں، نوں گڑا اشش پد مارا وتی ہما بے سمائی زندش در آئیگی استے۔ اے بے سمائی زند کہ بلوچ ءِ ڈگار ءِ سرا مرچی چے چے بوگا ایں، مرچی بلوچ ءِ پجار کجا اتکا اوشتاتکا و مرچی بلوچ ءِ پجار تباہ بوگا ایں یا بلوچ ءِ پجار ءِ سرا کہ استے انکسیں بلاہیں اٹیکے کنگ بوتا، آ پجار ءِ رکینگ مئے رکینگ ایں، آ پجار رکی گڑا ما رکاں۔ و اے ہچ برے من گوشاں ایشی توکا ہچ وڑیں چیے نیستے۔ مرچی اگر یوکرین وڑیں یا افغانستان وڑیں ملک استا، آ بھی وتی ہما آجوئی ءُ خودمختاری ءِ واسطہ جنگ کناں، گڑا ما بھی وتی پجار ءِ واسطہ ہر وڑیں مزاحمت اش چک پشت نہ بنتیں۔ او دومی گپ ہمیش ایں، سنگت اظہر ایشی سرا سک باز گپ کو، گڑا سیاست ءِ لیکہ مدام ہما فورسز کہ بوتگاں آیاں سیاست اش گیشتر ترس بوتا، آیاں ورنا را سیاست اش دور داشتا۔ پرچا کہ یک قومے ءَ را آباد کنوک بھی ورنا ہاں، یک قومے ءَ را دیما بروک بھی ورنا ہاں اور قوم ءِ پشت ءِ نیمگ ءَ روک بھی ورنا استا۔ مرچی اش 10 سال پیسر ہر چیز بوتا بلوچستان ءِ توکا، آئی ءِ ذمہ دار بھی ہما ورنا بوتگاں کہ آیاں مارا 10 سال اش پد چی آرتا داتا، کجام سیٹ اپ آرتا یا کجام مزاحمت ءِ کجام شکل آرتا داتا۔ و مرچی اش 10 سال ءَ رند بھی ادا نشتگیں ورنا کہ استے اے چیز ءِ ذمہ دار باں کہ آ وتی آؤکیں قوم ءَ را چے دات کناں۔ نوں اے مئے سرا ایں کہ ما وتی آؤکیں قوم ءَ را چے دیاں۔ آئی ءِ پجار، آئی ءِ زبان، آئی ءِ مذہب، اے درستنش دور آئی ءَ را یک بلوچے کناں دیاں و بلوچ ءِ ہما مزاحمت استے آئی ءَ را شوکیں وڑے ءَ کمو دیمتر ءَ براں اور آئی ءَ را دیاں، یا کہ مستقل ہما وڑ کہ تباہ حال استے ہما وڑ ہما سیٹ اپ آئی ءَ را دیاں۔ منت واراں، ہر کجا بئے بلوچ بئے و وتی حقانی واسطہ ہوار بوگش ءَ ہچ وڑا مترسے کہ زمین مئیگیں و مئے پجار، ما وتی پجار ءِ سرا فخر کناں، بلے فخر اش گیشتر مارا اے ذمہ داری استے کہ ما وتی پجار ءَ برکیناں۔ منت وار۔